گیل قصه امشب قصه زکن قصه آشتی کنه نویسا و اجرا جواد اصغری رشتی گویشنده دیچین وچین جواد اصغری برنامه گیل قصه کانال میان جمو جوره بوست. سلام. امروز هم سعادت بوست که ایتد داستان خدمت عزیزان گیل قصه کانال عرض بکنم که امیدوارم شما رو خوش باید. آقا سلام، ببخشید امروز نوبت زکن قصه، امروز چهارشنبه، بزرگان قصه پیش فیلم تعیین روز شنبه. خب پس شما فعلا تشریف ببرید، بعدن پیش فیلم ها بگیرید. شش آخر زکن امروز از حضور شما منتظری مرخص که من یعنی پرشنبه. گلمون اشنری قصه کنم. ایزان مثل اینکه آقلمون نوبته زکن قصه بود، من می روز فراموش بودم. انشالله شنبه خدمت شما رسم با اجازه. خب زکن چه انشالله که شما حال احوال خوب بباشید. بزرست لیه عشان ترفقشم که بنشنم. ایتا خورم آب هوا جنگلی میان، خیلی زمات بود که حیوانان همدیگر مره ساق و سالم خوش و خوشحال زندگی بودیم. از جنگل کنار ایتا برکه یا او سل نبود که زمستانان که کویان جور برفان ابا بستید، ایتا کچیدن روخان امره راهی بستید او سل میان و اون میان جمع بستید. تا بستن که ببستو گرم آزمت فرسه حیوانم بدید که سل میان آب خیلی کما بسته رو تا بستن داره دور بره الف کله چمانن زرده بندرید هموتن تعجب بکنید. او پیسخالی آب هم پیچک بود، یعنی هر کشوی اوی آب بخوره اوشان جنه چسبسی. علت چیسه؟ از جنگل میان ای پیچه اوشانتر ایتا فیلم خوزک امره تک و تنها ایتا گوش زندگی بودی. چی بستی؟ شیر بستی. چرا؟ چون که روبا با ما بود شیری بیجه اون فیتا دبا و گول بزی و بگفته بود شیر جان شما سلطان جنگلی. فیل چون جو شما یوغورتر و زوردارتره فردا پس فردا حیوانان اون شیمه سلطان جنگل چه کنیدی باز اون هر مالک کسی شیمه گوه گوش نخواهی بودن. شیرم بیچاره فیل جو خوشان جرگه بیرون نکنده بود. دنید زکن جان چلی رو با اکار فیل امرا بوده. آخر ای روز فیل ایتا درخت کنار سایدیم خوره خفته بود استراحت کدنده بود. رو بازا های بوشو بود اون دوش رو بینیشتی بود بیجیر بوشور بوشو بود مثلا کسی بازی بکنه. ایوارکی فیل جو خواب بیریشت راستا کی بست خواب فیل پلیلانه بودی. رو بازا جو فیل دوشو جور بکف بیجیر رو اون پا بشکف. رو و فکر بگوده بود که فیل اون زق پایا انقصد لغت بزی بشکنی یا اون خودش خورتم امرا زخمی بکوده. هنه باستی رو با فیل امرا دشمن ببسته بود. اما نرسی که میمون جدار جوری اون زق کردکار فندرستی. هرچی هم رو بایا بگفت که بیچاره فیل تقصیر کار نیه رو با قبول نگوده که نگوده. خلاصه زکن جان
همتن تصمیم بگیرید که بفهمید چرا سل آب خوشگوان داره. اشکال چی کویسته؟ راه نکفتید کویانه تره. بدینید شاید کویان جورو برف تمام بسته. خلاص موش، خرگوش، روباه، شیر، پلنگ، پیچه، میمون، خرس، خوب همه راه نکفتید کوی طرف. وقتی فرسید کوی جا بدید که کویان جوری پر برف، خیلی هم برف نایه. پس چرا همه سل میان آب کم داریم؟ شیر بگو هر روخانه رجا جوکو کنن بگیریم بشیم تا سل کنن. خلاص راه بشوید تا فرسید ایتا جگه و خب داره بسید که بله دوسته تا پلیدن سم به کفت روخانه میانو روخانه آب رایا دوسته داره. آب سنگ پوش دگز بکنه بود و یه جمع بسته بود. پیده خرس هرچی زور بزی بیده نه خیر نه تنه سنگان جوکوی جاسه اصلا تکم بده. مگفت نه خیر میزور فان رسید سنگا تکم بده. حتما امسال تابستان زمین لرزه که با مبو هو زمان سنگان بشکفتید جوکو جوری گره خوردید بکفتید همه روخانه رای دوستید. شیر بگفت پس چی وزی بکنیم؟ همه کار چی وزی بکنیم؟ خرس بگفت کار پلیدن فیل. اونم که خیلی زمات شیر امرا غاره شیمی امرا غاره. میمون که اوشانی بچه دار سر بچه کستی و اطرف شویی بگفت اگر شیرجنه دیگه روبا گبو گولا نخورو فیل مرا آشتی بکنه فیل بای ایه تنیم اون زور امرا سنگا جروخان سر او سنیم نیبیره جبی آبی هموتان هنخه. خرگوش بگفت شیر جان اما دانیم شما همیشه سلطان جنگل ایسی. بیا بزرگی بکن ایتا معذرت خواهی که جشم سلطانی چیزی کمان کنین. بیا بشیم فیل خانه بر شما اما مشکل بگونه اما مشکل اونو بگو حتما ای اما را کمک بکنه. خلاص اجنایی بشوی فیل خانه برو شیر و فیل ایبچه همدیگر مرا گب بزید و بازون همدیگر ما چی بدهید و کشک ایفتید و اشتی بکده پسی با موی روخان کنه. میمون با شکست ایتا رزدار جوری و ایتا پلیدن رزه فکشه بابرد بیجی رو بگفت رزه امرا سنگ کمره دویدیم فیل زور که جهمه اما بیشتر اونا فکشه اما هم کمک بکنیم اجنایی سنگ هول بودیم جروخان سر فکشیم بجور. خلاص جا ابلکو یا هولا پشت بگیر بشو تا خرس و شار و شیر و پلنگ و موش و خرس و کوک و خرگوش فیلم خوک بختم امرا و الباقی حیوانانم سنگ هول بدهید و بابردید روخان کن زمین سر بنهید. روخانه آبم که سنگ پشت جمع بسته بود اون را مازه بست ایوالکی کول شور راو دگب جنگل سرطه. خوبه که بقامست فیل ایتا مهربان حیوانه خودش اشتباه بوده بود. پشیمان بست و فیل چه شکر بود و خوشن امرا اجنایی دستکلا زنان را دکفید خوشن جنگل طرف تا سل تازه آبا نوشو جمع بکنی. تا ایت روزی دیگر ایتا چهارشنبه دیگر ایتا قصی دیگر خدا شماره بدره. گیل قصه ده بهانی که گیلکی بشنویم و گیلکی ید بگیریم و گیلکی گپ بزنیم. شیمی روزگار خوش.